السلام علیکم نی پولین چارکاں ہر کجائے وشنام باتے وشیانی تا باتے بلوچ گشندہ و آرٹسٹانی زندہ کنوک بلوچ راجند پرچہ کی مرچی کا کامران داد تاج بلوچ شاہجان داودی گانا و نازنگ گوشگاں پرچہ کے آیانا بلوچ راج گوش داریت آیانا سپورٹ کنتے بلوچ راج گشندہ گوش داریت آرہ سپورٹ کنت گڑا آئی دل بڈی بیت آگیشا چی گیش منت کنت او گوش دارو کانی واسطہ نوکن چیز کاریت امی وڑا میراج بلیدی بھی ایک کسانے گوشندائی آبی شمی دل بڈی و سپورٹا لوٹیت آئی ارزا گوش دارت آئی اچے بعد ویڈیو کنٹینیو کننیت سلام منی پولی راج ہر کجائے وشو سلامت بیواتے وشیانی منگیرم باتے من شمی کستر میراج بلیدائی ایک کسانی گوشندائی و منی یوٹیوب چینل است میراج بلیدائی نام سرا آئیے برو وزٹ بکنے وتی رائے ہمارا بھی دیئے چینل سبسکرائب بکنے شیئر بکنے شمی لک لک منتوارا سلامت بیواتے میراج بلیدی چینل لنک ڈسکرپشن موجود ہیں برو لائک بکنے شیئر بکنے اور چینل سبسکرائب بکنے منت وارا شمی